وله. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. احبتي في الله، يسرنا ان يكون معنا اليوم الشيخ محمد العريفي الذي في الحقيقة هو غني عن التعريف، تعرفونه وتشاهدون ضع بصمتك وقناة اقرأ والجميع يحبه في الله، أليس كذلك؟ نعم. ما سمعت؟ بلى. نعم. طيب قالوا نعم، ولكن ربما ما أكل. الله يجزيكم خير، نسأل الله أن يطعمكم من طعام الجنة. آمين آمين. فهو اليوم معنا لإلقاء محاضرة قصيرة، ولكن العبرة بأنه موجود معنا، وإن شاء الله ستكون حول الشباب. من frères et sœurs, nous avons l'immense joie, l'honneur d'accueillir avec nous le Cheikh Mohamed Arifi, connu et très célèbre même. Il passe sur la chaîne Iqra, que vous connaissez tous, Da'wa Smadak. Et le Cheikh va, Inch'Allah, faire une conférence dédiée aux jeunes. Sans trop tarder, je lui laisse commencer. Allez, تفضل. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. أنا أعلم أني تأخرت عليكم. أنتم متى أذن العصر؟ الساعة 3 أو قبل؟ 3 أذن، وانتهيتم من الصلاة متى؟ 3 إن شاء الله. يعني جزاكم الله خير، مضى لكم وقت ساعة تقريبا وأنتم تنتظرون. أنا حقيقة خرجت من الفندق الساعة 2 تقريبا، وكنت أظن أن يكفيني ساعة واحدة لأجل أن أذهب وأصور لبرنامج ضع بصمتك. لدينا حلقة عن حرص المسلمين في فرنسا على تعليم أولادهم اللغة العربية، فكنت أريد أن كنت أصور في مدرسة تدرس الأطفال اللغة العربية في آخر الأسبوع في الويكند، لكنني في الحقيقة يعني ظننت أني سأصل إلى المدرسة في ربع ساعة، ثم أصور في ربع ساعة، ثم نصف ساعة حتى أصل إليه. لكني وجدت أن الأمر ليس كذلك، والزحام شديد جدا، فتأخرت عليه. لكن أبشروا، النبي عليه الصلاة والسلام تأخر على أصحابه يوما في صلاة العشاء، فلما خرج إليهم وإذا هم قد انتظروه كثيرا، حتى إن بعضهم بدأ يغلبه النوم وبدأ يميل برأسه هكذا وهكذا من شدة النوم، وقال عليه الصلاة والسلام: ألا أبشركم إنه لا أحد على وجه الأرض ينتظر الصلاة غيركم. وأنا أقول ربما أنه ليس في باريس أحد جالس في مسجد ينتظر حلقة ذكر إلا أنتم، فينظر الله تعالى إليكم جل وعلا فيرحمكم ويعني يتجاوز عنا وعنكم. وأخبر النبي عليه الصلاة والسلام أن الإنسان إذا توجه إلى المسجد فإنه لا يزال في صلاة ما كانت الصلاة تحبسه. الإنسان إذا ذهب إلى المسجد فإن له أجر كأنما يصلي ما دام أنه ينتظر الصلاة. فأنتم ما شاء الله جلستم تنتظرون حلقة ذكر، فأسأل الله تعالى أن يحرمكم الأجر والثواب يا رب العالمين. حقيقة أنا رأيت قبل قليل في المدرسة الحرص على يعني تربية الأبناء على تعلم اللغة العربية، وأنا أعلم أن أعدادا كبيرة منكم ربما هم من الجيل الأول الذين جاءوا إلى فرنسا، وأبناؤكم الآن الصغار هم الجيل الثاني، وربما أن بعضكم هو الجيل الثاني وأبناؤهم الجيل الثاني. فمن منكم ولد في فرنسا يرفع يده؟ Qui est né en France, lève la main. ما شاء الله كثير. معناه أنكم أنتم الجيل الثاني وأبنائكم الجيل الثالث ربما الرابع أيضا. ولا شك حقيقة أنكم تعيشون تحدي فيما يتعلق باللغة العربية أو غيرها من اللغات. حتى الإخوة الذين جاءوا من الصومال والذين جاءوا من دول أخرى، هؤلاء يحتاجون إلى أن يتمسكوا أكثر أيضا بلغتهم الأصلية التي كانوا عليها. فلذلك أنا سأذكر بعض التوجيهات التي نستطيع بها بإذن الله أن يحافظ الإنسان على لغته. ودي تترجم تبسم الإخوة تابعون معي من البداية. Bismillahirrahmanirrahim. Donc le chef dit la cause de son retard est qu'il s'est rendu à la madrasa
la madrasa de Porte de la Chapelle que vous connaissez tous, 50 rue de la Chapelle, celle de Cheikh Ayoub, Hafidahullah. Il s'est rendu là-bas et il pensait que la route était fluide, mais finalement il est tombé dans une circulation assez compliquée et finalement il est venu en retard à cause d'un bouchon. Et il vous annonce une bonne nouvelle, ou plutôt il nous annonce une bonne nouvelle, celle de la récompense qu'Allah subhanahu wa ta'ala nous a accordée alors qu'on était ici en train d'attendre ce cercle d'évocation. Le prophète alayhi salatu wassalam, parmi les hadiths qu'il a cités concernant l'attente, il a dit que quand il a vu les compagnons attendre la prière, il leur a dit: tant que vous attendez la prière, vous êtes en prière. Et il a dit, le cheikh, que tant que vous attendez le cercle d'évocation, vous êtes dans l'évocation. Et que la récompense d'Allah est immense et que vous avez gagné beaucoup. Il dit qu'il a vu dans la madrasa que les familles musulmanes accordaient beaucoup d'importance à la langue arabe. Et c'est un défi aujourd'hui, dans un pays comme celui-ci, de garder la langue arabe, de parler l'arabe, de comprendre l'arabe. Et c'est pour cela qu'il va donner quelques conseils afin d'apprendre et de comprendre l'arabe. ولذلك في الحقيقة يعني الله سبحانه وتعالى اختار لغة القرآن لأجل أن تكون هي اللغة التي ينزل الله تعالى بها القرآن بلسان عربي مبين. ويعني عدد من الإخوة حقيقة إذا جاءوا إلى هذا البلد تجد أن أبناءهم أو ربما أبناء أبنائهم يبدأون ينسون هذه اللغة العربية وربما لا يستطيع أن يفهم شيئا منها. وأنا لا أحتاج أن أذكر لكم كثيرا من الأمثلة فإنكم تعرفون ذلك. يعني أنا قبل قليل أسأل بعض الأبناء هناك لما مررت المدرسة وهم في المستوى الثالث، يعني ليسوا المستوى الأول ولا الثاني بل في المستوى الثالث، يعني مضى لهم وقت وهم يعني يدرسون، ومع ذلك أسأله ما اسمك فلا يفهم. ما اسمك وعمره 11 سنة، ما اسمك لا يفهم، What's your name لا يفهم، ولا يمكن أن يفهم إلا إذا تكلمت معه باللغة الفرنسية. أنا أعتبر أن الكلام ليس خطأه، بل خطأ أيضا أبيه وأمه. والعجب أني كنت راكب مع أحد الإخوة قبل قليل، وهو ليس قبل قليل يعني ليس الآن، لكن كنت ركبت معه خلال مجيئي واتصلت به زوجته، هو عربي وزوجته عربية، ومع ذلك كلمته باللغة الفرنسية حتى كادت أن تنتهي المكالمة وهو وهي يتكلمون باللغة العربية وهم من بلد عربي أصلا باللغة الفرنسية يتكلمون. فقلت في نفسي إذا كانت زوجته إذا اتصلت عليه تسأله متى ستأتي تكلم بالفرنسي، إذا كيف ستتكلم معي إذا كانوا في بيتي؟ فلا شك أن الأمر كبير جدا. لذلك أنا يعني لاحظت أن عددا من أبنائنا سواء هنا أو في السويد أو في الدنمارك أو في ألمانيا أو في غيرها تجد أنهم أحيانا يكاد أن يدعو على أبيه وأمه، يدعو الله أن ينتقم منهم لأنهم ما علموه اللغة العربية، ويقول يا شيخ أبي وأمي كانوا في البيت يتكلمون بغير اللغة العربية، وبالتالي أنا نشأت على ذلك. لذلك أنتم لكم حق عليكم بتعليم أبنائكم اللغة العربية ليبقى تمسكه بأصله أصلا، ولأنه قد يأتي وقت بإذن الله تعالى ويعود إلى بلده الأصلي سواء إلى المغرب أو الجزائر أو فلسطين أو غيرها من البلدان حتى يبقى متصلا بها، وهي أشرف اللغات، لذلك اختار الله تعالى لإنزال القرآن بها. وتكلمت أيضا مع عدد من الإخوة أحيانا أعمارهم تصل إلى 30 سنة وإذا أبوه عربي وأمه عربية وهو لا يعرف اللغة العربية، وهذه حقيقة مشكلة ينبغي عليكم أن تحرصوا على علاجها، لأنه إذا فرط في تعلم اللغة العربية سيبدأ بعد ذلك ربما يقل تعلمه أيضا لأمور الدين، لأنه لما يريد أن يشاهد أمور الدين لن يستطيع أن يتابع قناة اقرأ وقناة المجد والرسالة وقناة الناس وغيرها من القناة، لا يستطيع أن يتابعها لأنه لا يفهمها، وبالتالي سيصبح يتابع القنوات الأخرى التي يفهم اللغة فيها. فإذا تابع القنوات الأخرى الثقافة الكالتشر التي في تلك القنوات هي التي تدخل إلى رأسه ويغيب عن الثقافة والمعرفة الإسلامية. فإذا فرط الأب والأم في ذلك ويعني أهملوا ذلك فهم آثمون.
والنبي عليه الصلاة والسلام يقول كفى بالمرء إثما أن يضيع من يعود، يعني يضيع أولاده. كفاك إثم، يكفيك من الإثم عند الله. يا جماعة ترى تعليم الابن للغة العربية وتحفيظه القرآن وتعليمه الدين أهم من أن تبحث له عن طعام وشراب ولباس. فإنه إذا قصرت في طعامه وشرابه يعني ربما يصيبه مرض أو ينشأ هزيلا، لكن إذا فرطت في تعليمه اللغة العربية وربطه بالقرآن أو تعليمه الصلاة، هذا بلا شك أنه يؤدي إلى أن ينشأ أبناء لنا يقول كان أبي كذا وكذا، كان أبي يصلي. بل يحدثني أحد الإخوة ذهب مرة إلى البرازيل، يقول وصليت في المسجد ودخلت بعد ذلك إلى بقالة فرآني شخص وقال لي من أين أنت؟ قلت أنا من العربية السعودية. قال أنا أعرف أنكم أظن مكة أو كذا أو. قلت نعم. أنت مسلم؟ قال نعم أنا مسلم. ثم دعاني إلى شرب الشاي في بيته. قال فدخلت عنده في البيت لأشرب الشاي. وهذا الكلام يا جماعة قبل قريب من 14 عاما، قبل أن ينتشر الإنترنت والفضائيات. يقول فلما حضر وقت صلاة العصر نظرت معي بوصلة فنظرت أين القبلة وقمت أكبر أصلي. فلما انتهيت التفت إلي وقال سبحان الله كنت أرى جدي يعمل مثل هذه التمارين. هذا يحدثني بندر علي ابن عمي، حدثت له. يقول لما انتهيت من الصلاة قال لي صاحب المنزل كنت أرى جدي يعمل مثل هذه التمارين. قلت هذه ليست تمارين، هذه صلاة. قال كيف صلاة؟ احنا خلاص مسلمين. قلت لا، في شيء اسمه الصلاة، وإذا هو لا يفقه من الصلاة شيئا. فقلت في نفسي إذا كان هذا صاحب البيت لا يعرف شيئا، إذا أبناؤه ماذا سيكون حالهم؟ أبناؤه 9 سنوات 10 سنوات ماذا سيكون حالهم؟ وإن كان الحال الآن أحسن ولله الحمد، لأن الإنترنت انتشر وتعليم الصلاة، وهؤلاء أنتم ما شاء الله تحضرون مثل هذا الحضور الطيب، وكذلك الناس يشاهدون الناس يصلون في الحرمين ونحو ذلك، فهذا الحال الآن أحسن ولله الحمد. Mes frères et sœurs, le sujet donc concerne l'importance de la langue arabe. Ce n'est pas pour rien qu'Allah Tabaraka wa Ta'ala a choisi cette langue dans son livre sacré Al-Qur'an. C'est une langue très importante. Allah Tabaraka wa Ta'ala s'est adressé à nous dans le Qur'an en arabe. Nombreux sont ceux qui, lorsqu'ils voyagent et décident d'émigrer dans un pays non musulman, oublient la langue arabe et ne l'enseignent pas à leurs enfants. Et à la fin, on a des enfants qui ne parlent pas l'arabe, et des fois ils ont une trentaine d'années, ni ils parlent l'arabe, ni ils comprennent l'arabe. Et ça, c'est très grave. Le chef dit qu'en se rendant à la madrasa, à l'école arabe, il a rencontré des enfants qui sont âgés à peu près de 11 ans, qui étaient en 3e année. C'est la première année, 2e année, 3e année, 3 ans d'arabe. Et il a dit à un parmi les jeunes, Masmouk, comment t'appelles-tu? L'enfant n'a pas compris. Vous imaginez un enfant qui ne comprend pas ce que veut dire Masmouk. Il n'a pas compris. Et il a dit bien sûr, l'erreur vient des parents, car ils n'ont pas accordé d'importance à cette langue, qui est la langue du Coran. Il dit qu'il est monté dans une voiture ces derniers jours avec un frère qui est arabophone et qui est marié avec une arabophone. Et qui, lorsque ce frère a reçu un coup de fil de sa femme, il s'est mis à parler en français, du début à la fin, alors que les deux parlent arabe. Et il a trouvé ça triste d'arriver à un point où on connaît l'arabe et on délaisse l'arabe pour une autre langue. Et il dit, si aujourd'hui les enfants voient leur mère et leur père parler entre eux en français, forcément, ils vont suivre leurs parents et ils vont parler en français. Et de ce fait, la langue arabe ne sera pas enseignée aux enfants. Il y a beaucoup d'enfants qui se plaignent de leurs parents, qui ne leur ont rien appris, ni l'arabe, ni la religion. Et il faut savoir que nous sommes responsables
nous qui sommes parents, nous sommes responsables de nos enfants et on aura des comptes à rendre. La plus belle des paroles, plutôt la plus belle des langues, est la langue arabe, car c'est la langue du Coran. Il dit aussi que celui qui n'apprend pas l'arabe, ce dernier ne pourra pas lire et écouter l'arabe. Il ne pourra pas, par exemple, regarder des émissions où l'on parle de religion dans les chaînes islamiques. Il ne pourra pas. Et comme il ne pourra pas accéder à ces chaînes, sachant qu'il a ce handicap, qu'il ne comprend pas l'arabe, forcément il va se tourner vers les chaînes qu'il comprend. Et ça sera film, foot, etc., etc., etc. Et il ne pourra pas bien s'éduquer. Sachez que les parents qui ne prennent pas la responsabilité de leurs enfants ont un péché. Le prophète a dit qu'il suffit à la personne, pour avoir commis un péché, de ne pas donner le droit à ceux dont il est responsable. À ceux dont il est responsable. Ils se soucient tous d'acheter des vêtements à leurs enfants, de la nourriture, etc., etc., etc. Mais qui d'entre nous se soucie de la langue arabe, d'apprendre l'arabe aux enfants, le Coran, la salat, etc. Sans cela, les enfants ne pourront pas être de bons musulmans. Et comprenez donc que nous avons une grande part de responsabilité. لذلك يا جماعة حتى يعني بعض الدول التي ذهب إليها المهاجرون المسلمون قديما هذه الدول عدد من الأجيال التي جاءت الرابع والخامس وكذا بدأوا يعني ينسون أيضا حتى أنهم مسلمون. وأنتم تذكرون رئيس البرازيل عبد المنعم إيش؟ كارلوس أو الأرجنتين كارلوس منعم أصوله أصلا كانت أصوله لبنانية مسلمة، لكن انظر الآن إلى ما وصل إليه. فأنا أقصد بهذا أيها الأفاضل أننا ينبغي أن نحرص على أن نربي أولادنا التربية الصحيحة. يعني لن أنشغل بالكلام ما حكم الإقامة في فرنسا، ما حكم هذا كلام آخر، لكن ربي أبنائك التربية الصحيحة. وأنا فرحان عادة إذا جئنا البلدان فرنسا أو ألمانيا أو غيرها، عادة الذي يحضر المحاضرات أعمارهم غالبا فوق 50، لكن ما شاء الله أنا لاحظت في هذه المرة أن عددا كبيرا من أبناء الشباب بدأوا يحضرون معنا. وألاحظ أن عندنا شباب في 18 في 19 في 20 والله ما كنا نراهم أبدا سابقا. وكنت آتي وأصلي في المسجد في رمضان في بعض المناطق، ورمضان يعتبر موسم مناسب لحضور الجميع، ومع ذلك أنتهي وإذا لا يكاد يوجد عندي إلا شيبان كبار أبو 70 وأبو 80 ونحو ذلك. طيب وين الشباب أين أبناؤكم؟ فيقولون أبناؤنا رفضوا أن يأتوا إلى المسجد. لكن الحمد لله ولا تشوف ما شاء الله الشباب بارك الله فيهم، أنا أفرح والله بهم، وهذا يدل على أن الوضع الآن يتحسن. لأنني أنا أقول بإذن الله ربما أن الله تعالى كما قدر أن يهاجر الصحابة إلى الحبشة ويقيموا هناك في بلد غير مسلم، فإذا بملك الدولة يسلم النجاشي ويكون له تأثير في بلده، كذلك أنا أقول ربما أيها الأفاضل أن مجيء الإخوة والأخوات إلى هذا البلد وتأثيرهم في البلد ربما أن الله تعالى جاء بكم لأجل أن تنشئوا مجتمعا إسلاميا في مثل هذا البلد. وأسأل الله أن يجعلكم هداة ودعاة إليه. آمين يا رب العالمين. فينبغي أن تحرصوا أولا على التمسك، وأيضا أن ينشئ الإنسان في بيته نشأة إسلامية. أولا في البيت لا تتكلموا إلا اللغة العربية فقط. طيب أكون معكم صريح، من منكم في البيت إذا أحد أنا في بيتي إذا أحد من أولادي قال كلمة سيئة سب أو لعن أو كذا، أحيانا في السابق كنت أقول عيب يا ولد، فرأيت العيب يا ولد ما تمشي معاه، خلاص استغفر الله استغفر الله خلاص. فأحضرنا الفلفل، تعرفون الفلفل هذا اللي مثل الشطة الحارق، اللي يقول كلمة ما هي جيدة على طول جيبوا الفلفل، طبعا شيء يسير عشان حقوق الإنسان ما يزعلون زين، شيء قليل جدا، فيقول أقول مرة ثانية لا تفعل. فصاروا
قبل كم يوم كنت جالس على الغداء، فكنت أريد فلفل أضعه مع الرز يعني، فقلت لبنتي روح جيبي فلفل، فعندي ولد أبو 3 سنوات قال ليش بابا ما قلت كلام وصف؟ قلت لا يا ولدي أنا بحطها على الرز مش على لسانك. فخلونا صراحة، من منكم في بيته لا يتكلم أبدا إلا العربية؟ يرفع يده. Qui d'entre vous ne parle à la maison qu'en arabe? Levez la main. Soyez honnêtes. هذا ما يحتاج ترجم، لأن كذا بترجمها معناتها هم أصلا ما راح يتكلم عربي لأنه ما فهموا عربي. أبغى ما ترجم لها يعني. طيب ممتاز، نسبة تسر يعني ولله الحمد، نسبة سارة. لذلك أنا أقول حرصكم على ذلك. الله تعالى لما أنزل القرآن بالعربية قال وإنه لذكر لك ولقومك، هذا رفعة لك ولقومك. وذكر أهل العلم أن لسان أهل الجنة عربي، فهذه اللغة لا بد أن نعتز بها مع معرفة أبنائنا طبعا باللغة الأخرى، باللغة الفرنسية والإنجليزية ما في مشكلة، لكن أقصد أن لا يصبح الابن طليق اللسان باللغة الفرنسية، فإذا تكلم بالعربي بدأ يقول أنا أريد أن ويكتب فرنسي. لا، نريد يقول أنا أريد ويكمل الكلام، ما يقلب فرنسي ويبدأ يخلط هذا وهذا. ما شاء الله أحسنت. العم يقول أحيانا الله سبحانه وتعالى يعني هو الذي يكتب الهداية، الله جل وعلا هو الذي يكتب الهداية دائما، لكن أنا أعني أنه أحيانا ربما يكون الأب والأم يعني يفرطون ويضيعون تربية الأبناء، ومع ذلك رب العالمين يحفظهم. كما أن موسى عليه السلام تربى في قصر فرعون ومع ذلك صار نبيا. فأنا لا أعني طبعا أن الذي يعني يفرط في تربية أبنائه أنه سيكونوا ضالين، لكن أعني أننا مسؤولون عن تربية أبنائنا على الصلاة وعلى اللغة العربية. Cheikh dit, dans certains pays où les musulmans s'étaient rendus, ils ont délaissé beaucoup de leurs principes. Et surtout, ils ont oublié qu'ils sont musulmans. Et c'est pour cela qu'il accorde énormément d'importance à cette histoire d'éducation. Que la personne s'éduque elle-même et qu'elle cherche à éduquer ses enfants comme il le faut. Nous devons éduquer nos enfants comme il le faut, car c'est une responsabilité. Et il dit qu'il est heureux de voir que dans la mosquée, ici la mosquée d'Iman, qu'il y a pas mal de jeunes. Il dit autrefois, on ne voyait que des personnes âgées, 50 ans, 60 ans. Maintenant, alhamdoulilah, de plus en plus, on voit des jeunes. Il dit même que lors d'une année, pendant la Ramadan, alors qu'il dirigeait la prière, il y avait derrière lui que des personnes âgées, d'à peu près 70 ans, dans les alentours de 70 ans, un peu plus ou un peu moins. Et quand il demandait aux parents, mais où sont vos enfants? La réponse, ils refusent de venir prier. Et aujourd'hui, les choses ont changé. Alhamdulillah, on voit de plus en plus de jeunes. Et ça montre que la situation s'améliore. Et il dit qu'il a espoir qu'Allah nous utilise dans le bien et fasse que nous soyons la cause du changement. Comme ça a été le cas des compagnons radiyallahu anhum, qui lorsqu'ils ont voyagé ont pu faire changer pas mal de choses. Et il a cité l'exemple, par exemple, des compagnons qui ont immigré en Abyssinie, où il y avait un roi qui n'était pas musulman. Et ils se sont retrouvés donc dans une terre de non-musulmans, gouvernée par un non-musulman. Et c'était des compagnons qui se sont accrochés à leur religion, et à la fin, grâce à Allah subhanahu wa ta'ala, le roi a connu l'islam. Le roi a connu l'islam et il a embrassé l'islam. Et il dit qu'il a espoir de voir un changement de par notre comportement, et lorsque nous accorderons énormément d'importance à l'éducation. Et il a dit, soyez honnêtes, qui d'entre vous ne parle que l'arabe sans aucun mot en français chez nous? Bon, bien sûr, les arabophones ont levé la main, on l'a traduit pour que les frères comprennent pourquoi vous levez la main. لذلك أنا سأذكر يعني 3 نقاط أو 3 اقتراحات مهمة ثم أستمع إلى أسئلتكم. أول ذلك احرص أن يكون عندك في البيت
ساعة أو كمبيوتر يؤذن على أوقات الصلوات. أريد أهل البيت كلهم كلما جاءت صلاة فجر ظهر عصر مغرب عشاء يسمعون الله أكبر الله أكبر، لأنكم هنا لا تسمعون الأذان، وبالتالي لا بد أن يسمعوا 5 مرات في اليوم في البيت. والساعات تباع يعني أو الكمبيوتر، هناك برامج نعم 30 يورو أو الكمبيوتر أيضا برنامج يمكن أن تعلق وتؤذن على وقت كل صلاة، أو أنك تعين واحد من أولادك مؤذن جد وتعطيه راتب صحيح، تقول يلا أنتم من يصير مؤذن هذا الشهر، فيقول لك واحد من أولادك أنا، فيعلق التقويم أوقات الصلوات يعلقها على الجدار، وكلما جاء وقت الصلاة هو الذي يؤذن في البيت، وبحيث أنك يصبح عودته على ذلك أيضا. المهم أنه حتى الطفل الذي عمره 1 وسنتين يسمع الأذان 5 مرات في اليوم، هذا أمر. الأمر الثاني أن تحرصوا على إقامة الصلاة كما قال الله سبحانه وتعالى واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا وكان يأمر أهله بماذا؟ بالصلاة والزكاة وكان عند ربه مرضيا. فينبغي إقامة الصلوات ال5 في البيت أو في المسجد إذا تيسر في المسجد، لكن أن تستمر الصلوات مقامة. الأمر الذي بعد ذلك ربط أبنائكم بالنشاطات الموجودة في المجتمع المسلم. إذا كان الإخوة مثلا في المسجد هنا أو في جمعية مسلمة عندهم مثلا أي نشاط رياضي أو ترفيه للأبناء، رحلة أو مثلا ذهاب إلى بعض المناطق، فيذهب حتى يتعود أن يكون مع الأبناء الذين يصلون وثقافتهم واحدة وعاداتهم واحدة، إضافة إلى أنك لا تنسى الدعاء لأولادك دائما. زكريا عليه السلام يقول رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء، يا رب يريد ذرية طيبة. وكذلك دعاء الصالحين يقول الله تعالى والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. فأمر أن يكون قرة عين أولادك، فادعو الله تعالى أيضا قل وأصلح لي في ذريتي يا رب احفظ أولادي من كل شر حتى يكتب الله تعالى هدايتهم فعلا. Le shir recommande 3 choses. La première, c'est d'acheter des réveils qui sonnent 5 fois par jour pour annoncer l'adhan. C'est important afin que l'enfant s'habitue à écouter l'adhan et à respecter la salat, l'accomplir à son temps. Donc ça c'est premièrement, car dans ce pays-là, comme beaucoup de pays non musulmans, on n'entend pas l'adhan et on est privé d'un grand bien. Deuxièmement, il a dit la prière. Et il faut ordonner la prière à nos enfants, leur enseigner la prière, leur montrer l'importance de la prière, attacher leur cœur à la prière. Et que bien sûr, cette prière soit faite dans la mesure du possible à la mosquée. Et de même, il dit, ça c'est le 3e point, qu'il faut attacher nos enfants aux activités ou aux associations musulmanes, afin qu'ils se retrouvent dans un cercle où il y a des personnes qui sont bien éduquées, qui ont des principes religieux. Et bien sûr, ne pas oublier le dua, car l'invocation est la base de toute chose. أسأل الله سبحانه وتعالى أن يوفقنا وإياكم لكل خير. اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين، وإذا أردت بعبادك فتنة فاقبضنا إليك غير مفتونين. اللهم إنا نسألك عيش السعداء وموت الشهداء والحشر مع الأتقياء ومرافقة الأنبياء. اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وفجاءة نقمتك وتحول عافيتك وجميع سخطك. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما يا رب العالمين. اللهم اجعلنا هداة مهتدين غير ضالين ولا مضلين يا رب العالمين. اللهم لا تدع من بيننا ولا من أحبابنا مريضا إلا شفيته ولا عقيما إلا ذرية صالحة رزقته، ولا تدع من بيننا من عليه دين أو يبحث عن وظيفة أو دراسة أو زواج إلا يسرت له ذلك وأعنته عليه يا رب العالمين. اللهم وإنا نسألك أن تصلح أحوال إخواننا في كل مكان يا رب العالمين يا ذا الجلال والإكرام. اللهم وكما جمعتنا هنا فاجمعنا في جنتك يا حي يا قيوم يا رب العالمين يا ذا الجلال والإكرام.
وصلى اللهم على نبينا أحبتي في الله، أود أن أشكر شيخنا الشيخ محمد العريفي على هذه الزيارة، خاصة أنه غدا سيفارقنا، وطبعا نقولها ونحن في أشد الحزن، ولكن الحمد لله أبشروا، هو وعدنا بأنه سيزورنا مرات، أليس كذلك يا شيخ؟ بإذن الله. هذا بعد 5 سنين. كان 15 سنة. إن شاء الله سندرك. أنا عندي سؤال الآن. لما يكون زيارة والإخوة في غير يعني في غير أيام إجازات، تقول أيام هذه نهاية السنة وفي إجازات، لو زرتكم مثلا في شهر مارس إبريل، هل يكون في حضور؟ إيه بس ما تكونوا مشغولين بالعمل؟ السبت والأحد أكثر شيء، والجمعة أيضا، يعني من الجمعة العصر إلى الأحد دقيقة، 3 أيام هي أحسن شيء. إيه بارك الله إن شاء الله. إذا حد عنده أسئلة يا يا أخوي هناك صغير عبد اللطيف طيب يلا إذا حد عنده سؤال. يا une question. beaucoup. يعني اسمع السؤال. طيب تفضل. يقول هل يجوز أن يعمل الإنسان في التمثيل؟ ماذا سيمثل؟ طيب هو يقول هل يجوز العمل في التمثيل؟ ماذا سيمثل؟ اختيار الكوار. في الكوار. أين السائل؟ أين هو؟ يبقى نعم ابني. ماذا يعني ما طبيعة التمثيل؟ C'est pour représenter quoi? Tu prends quel rôle en fait? يعني هل يوجد في هذا، يكون كوميدي واكشن، هل يوجد في التمثيل هذا يعني اختلاط النساء ومعازف وكذا ولا ما في؟ Est-ce que dans cet endroit il y a de la mixité, des instruments, de la musique? إذا كان في يعني أشياء من هذا فما يجوز. إذا كان في بنات يعني معك، إذا كان في بنات يشتغل معك أو كذا ما يجوز. شوف لك يعني طريقة أخرى، أو يكون شيء بعيد عن هذا يعني. نعم أحد عنده سؤال آخر؟ نعم تفضل يا إذا كان لا يجد وظيفة إيش؟ لا أوقات الصلاة. لا أوقات الصلاة. هل يجوز أخذ وظيفة أخرى أم صلاة الجماعة فقط أم الصلاة؟ يعني يستطيع أن يصلي ولكن لا في جماعة. طيب ترجم سؤالك. يعني صلاة الجماعة يعني لا يجد وظيفة يعني يفوته الجماعة، ولكن هل يستطيع أن يصلي؟ لا يستطيع أن يصلي. طيب. في وقته. Il demande si une personne a le droit de travailler dans un endroit où on lui interdit la prière en groupe, dans la mosquée. On ne l'interdit pas de prier, c'est-à-dire qu'il peut prier dans son lieu de travail, mais la prière en groupe à la mosquée, on lui interdit. طيب إذا كان يعني الوظيفة تمنعه من أن يصلي الجماعة، لكن يصلي في نفس وظيفته في أي مكان يبحث ويصلي فيه، إن شاء الله تعالى أنه ليس عليه بأس في ذلك وصلاته صحيحة. Donc il est permis à la personne, si elle n'a pas la capacité de prier dans une mosquée, mais qu'elle a la capacité de prier dans son lieu de travail, de faire cette prière, Inch'Allah, ça prière. وأنا أتمنى يا إخواني أيضا، أنت عندما تريد أن تصلي في عملك، عندما تريد أن تطلب من المسؤول عن العمل أن تصلي، لا تطلب منه بعنف، لا تقول له هذا ديني وغصبا عنك أنا أطبقه، أما كذا ولا افصلوني، لا تعال بأسلوب لطيف. قل يعني ما تأخذ هي 3 دقائق، واعتبرني يعني ذهبت لي مثلا لقضاء حاجتي أو لشرب الشاي أو كذا،
فإن شاء الله لا يضرك، هذا إن شاء الله يعمل بركة في العمل، وأنا أدعو لك أن الله يرزقك. تعال بأسلوب حسن حتى يقبل. Quand la personne se retrouve devant un patron et qu'elle veut lui parler de la prière, qu'elle le fasse avec douceur. On ne brusque pas le patron en lui disant c'est obligatoire, c'est comme ça, etc., etc. Non, la douceur, on expose ça avec des belles paroles douces et il a invoqué Allah subhanahu wa ta'ala pour qu'Allah subhanahu wa ta'ala te fasse. نعم أخي تفضل. صلاة الفرض أحسن. أما صلاة الفرض لمن كان قادرا أن يصلي قائما فلا يجوز أن يصلي جالسا أبدا. إذا صلى جالسا بطلت صلاته إذا كان قادرا على القيام. أما إذا كان ما يقدر على القيام مثلا في طائرة وليس هناك مكان يقف فيه أو في باخرة أو في قارب ويتحرك ولا يستطيع قد يسقط فيجوز له أن يصلي وهو جالس. Donc le frère a posé comme question ce qui est permis à une personne de prier assise. Alors, le cheikh a répondu que la personne n'a pas le droit de prier assise. Et si elle prie en étant assise, sa prière n'est pas acceptée. Sa prière n'est pas acceptée. Par contre, dans certains cas, c'est permis comme en étant dans un avion, en bateau ou dans un cas nécessité. تجددت مع نسمع هذا بعد المرجع. تفضل. تجددت مع أبشر أنا دعوت وسأدعو مرة أخرى إن شاء الله. السلام عليكم شيخ. تجددت مع أمريكي وسألني سؤال عن الآية التي تقول عن اليهود والنصارى والصابئين أن الله سيدخل لهم الجنة. أحسنت. هذه في سورة البقرة إن الذين آمنوا والذين هادوا والصابئين والنصارى من آمن بالله والمجوس من آمن بالله واليوم الآخر إلى آخره. هذا من آمن بالله واليوم الآخر يعني من وحد الله من رجع عن شركه ووحد الله. لأن أنت لما تؤمن أن عيسى ابن الله وتعبده مع الله أنت ما آمنت بالله. الإيمان هو التصديق. فالله تعالى أمر أن لا يعبد إلا الله. فأنت لما تعبد غيره معه ما صدقته عبدت غيره معه. المقصود أن الله يغفر. الصابئون قصدك من هم؟ الصابئون هم عبدة الكواكب الذين بعث إليهم إبراهيم عليه السلام. طيب أعطنا سؤال أخير فاتن أنت لأن عندي محاضرة في مسجد آخر نسمع من هذه أنت تجاوب كل شوي. أنت أعطيتنا الفائدة يلا تفضل. عليكم السلام. ولو عملتها هيقع عليك ايه في حياتك غير طيب سؤال جيد. الأخ الحبيب يسأل عن شراء المنازل أو شراء السيارات في القرض الربوي. شايفكم يفتون بما. Donc il parle de l'achat d'une maison à crédit. المشايخ عندكم يفتون بإيش؟ طيب الآن يا جماعة الذي عنده بيت طبعا انتم اكثركم يكتري البيت يستأجر أليس كذلك؟ نعم. كم تقريبا الأجرة للبيت المتوسط؟ 500 أورو في الشهر؟ أكثر 700 أكثر من 700 800 800. طيب إذا أنت تريد إذا أنت مثلا عندك 8 أطفال وتريد بيتا هل سهل أنك تجد بيت؟ 8 أطفال. إذا عندك 8 أطفال يؤجرونك الفرنسيين في إعانات من الدولة؟ في تعطي إعانة. نعم. عموما 6 شهور وأنت تبحث عن بيت اسكن عندي يا أخي. عموما الذين أفتوا من أهل العلم بجواز أخذ القرض لشراء البيت بيت واحد فقط قالوا إنها مرحلة ضرورة مثل الذي ضاع في الصحراء ولم يجد إلا ميتة وخمر فأكل وشرب حتى يحفظ حياته ضرورة شديدة. لكن إذا كان الإنسان ممكن يدفع أجار ممكن يشتري بالتقسيط بأي طريقة معينة أو هناك إعانة من الدولة فلا يجوز. لا يجوز لأن الربا محرم. الله تعالى يقول يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله. La question était donc, est-ce qu'il est permis ou pas d'acheter un appartement à crédit? La réponse est que c'est permis en cas de nécessité. Nécessité ici, c'est pas, je veux juste élargir la maison, j'ai 3 pièces, je veux 4 pièces. Non,
c'est une personne qui est vraiment dans une nécessité extrême. Il est à la rue, il n'a pas d'endroit pour se loger lui et ses enfants. Là, c'est un cas de nécessité, dans le cas contraire, c'est interdit. Et Allah subhanahu wa ta'ala a mis en garde contre ce péché. C'est pas un petit péché, mais un grand. On va s'arrêter ici, Inch'Allah, parce que le chien doit partir. Et il m'enlève ses dents. Non, c'est pas possible. Allah, les frères, ce n'est pas possible, ça me con, mais Allah, je sais de quoi je parle. C'est pas de méchant, les frères, Allah. La chien, Inch'Allah, c'est un salif. نسأل الله سبحانه وتعالى أن يتقبل منه ويجزيه خير وإن شاء الله نترك له المجال ليدعو دعاء أخير للمرضى. أسأل الله تعالى أن يشفي جميع مرضى المسلمين. آمين آمين أسأل الله أن يشفي جميع مرضى المسلمين. آمين أسأل الله أن يشفي جميع مرضانا. آمين آمين. Les frères, c'est pas la peine de vous lever de saluer, vous allez le retarder. Il y a une mosquée qui l'attend, il arrive en retard. D'accord? Je vous le dis pas parce qu'il y a un chef qui arrive des États-Unis dans 10 minutes et il va faire une conférence tout de suite. C'est plus simple ou quoi? Restez, Inch'Allah.